یونیورسٹی آف تربت ءِ سیمی پرمڑاہیں کنوکیشن ءَ 765 نودربراں ڈگری دئیگ بوتگ۔ 50 درسد پاس آؤٹ بوتگاں، نودربر وتی وانگ ءُ زانگ ءَ سرجم کتگ۔ مراگش ءِ ہاسیں مہمان گورنر بلوچستان جعفر خان مندوخیل بوتگ۔ آئی ءَ نودربراں ڈگری داتگ ءُ ہمک گولڈ میڈلسٹ ءِ واستہ 1 لکھ کلدار ءِ جار جتگ۔ کراچی ءِ دمگ کیاماڑی فشریز چوکی نزیک کنٹینر ءَ آس لگتگ، چریشی ءِ سبب ءَ 10 ءَ چہ گیش کنٹینر ستکگ ءُ پر بوتگ۔ ریسکیو ٹیم زوت ویل جاہ ءَ سر بوتگ، آس توسگ ءِ کوشش کتگ، بنشون ءِ رد ءَ کنٹینراں بیٹری ءُ کیمیکل ہم ہوار بوتگاں۔ الیکشن کمیشن آف پاکستان ءَ اسلام آباد ءَ بلدیاتی گچینکاری ءِ شیڈیول واتر زرتگ، اے رد ءَ نوٹیفکیشن ہم شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ رد ءَ 10 جنوری ءَ اسلام آباد ءَ بلدیاتی حکومت ترمیمی آرڈیننس شنگ کتگ، ایشی ءِ تہا گوشگ بوتگ کہ دمگی حکومت ءِ ڈھانچہ بدل کتگ۔ غزہ ءَ اسرائیلی فوج ءَ یکبر پدا شدید بمباری کنان ءَ دیر البلح ءِ سرا خوفناک فضائی ارش کتگ۔ ایشی ءِ نتیجگ ءَ حماس ءِ یک کمانڈر ءَ ہوار کم ءَ چہ کم 10 فلسطینی شہید بوتگ۔ ذرائع ءِ ردا شہداء القدس بریگیڈز ءِ کمانڈر اشرف الخطیب ہم ہوار بوتگ۔ اسلام آباد ءَ مزن وزیر شہباز شریف ءَ قومی پیغام امن کمیٹی ءِ باسک ءَ گوں گند ءُ نند کتگ۔ گپ ءُ تران ءَ گوشتگ کہ اللہ تعالیٰ پاکستان ءَ بازیں گواجن داتگ، ایشی ءِ جوانیں کارمرز کنگ درستیں جیڑہ گیش ءُ گیوار بوت کنت۔ پاکستان ءِ جوڑ کنگ ءَ حاکمانی کردار بوتگ، پاکستان ءِ جوڑ کنگ ءِ مول ءُ مراد انچیں ملکے جوڑ کنگ بوتگ۔ الیکشن کمیشن ءَ گوشار ءَ جم نہ بوگ ءِ سرا 159 اراکین پارلیمنٹ ءُ صوبہ اسمبلی ءِ رکنیت معطل کتگ۔ قومی اسمبلی ءَ 32، پنجاب اسمبلی ءَ 50، سندھ اسمبلی ءَ 33، کے پی کے اسمبلی ءَ 28، بلوچستان اسمبلی ءَ ہفت ءُ سینیٹ ءِ نو اراکین رکنیت معطل کنگ بوتگ۔ رکنیت معطل بوگ ءِ باسکانی تہا بنجاہی وزیر مصدق ملک ءُ ایدگہ ہوار انت۔ محمود خان اچکزئی ءِ دراجیں مدتے ءَ پد قومی اسمبلی ءِ اپوزیشن لیڈر مقرر کنگ بوتگ۔ قومی اسمبلی ءِ اسپیکر ایاز صادق محمود خان اچکزئی ءِ نوٹیفکیشن شنگ کنگ بوتگ۔ قومی اسمبلی ءِ دیوان ءِ باسکاں گپ ءُ تران کتگ۔ اے درگت ءَ سرکاری باسک طارق فضل چوہدری کم حاضری ءِ سبب ءَ جستانی مؤخر کنگ ءِ تجویز داتگ۔ کراچی ءَ سپر ہائی وے ءِ سرا ناشناسیں گاڑی ءِ ڈیک ورگ ءَ دو موٹر سائیکل سوار بیران۔ ریسکیو واکدارانی ردا ناشناسیں گاڑی ءِ ڈیک ورگ ءَ موٹر سائیکل ویل ءِ آماچ بوتگاں۔ سروزیر سندھ سید مراد علی شاہ ءَ ملیر ندی پل منصوبہ ءَ مئی 2026 ءَ سرجم کنگ ءِ کڈنی داتگ۔ سروزیر ءَ پل ءِ تر ءُ تاب کتگ۔ سروزیر ءَ بریفنگ ءَ گوشتگ کہ انوں داں ملیر ندی پل منصوبہ ءِ لاگت 3 ءَ چہ 6 ملین مقرر کنگ بوتگ۔ منصوبہ ءِ فزیکل پیش رفت 65 درسد سرجم بوتگ۔ جماعت الاسلامی کراچی ءِ امیر منم ظفر خان ءَ یک ڈلے ءِ ہمراہی ءَ کراچی ءَ اسلامی جمہوریہ ایران ءِ قونصل خانہ ءَ قونصل جنرل اکبر عیسیٰ زادہ ءَ گوں گند ءُ نند کتگ۔ آئی ءَ قونصل جنرل تعینات بوگ ءِ سرا مراد بات داتگ۔ جماعت الاسلامی کراچی ءِ امیر ایران ءِ تہا معاملہانی امریکی دزمانجنی ءَ ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ ایران ءَ یکجہتی درشان کتگ۔ بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ عمران خان ءَ آئی ءِ دل ءِ تب ءَ ورگ دئیگ بیت۔ آ جان ردا انت۔ قومی اسمبلی ءَ وتی ہیالانی درشان کنان ءَ آئی ءَ گوشتگ کہ جیل ءِ سپرنٹنڈنٹ اختیارات انت کہ آ رویہ ءَ گندیت گڑا ملاقات ءَ طے بہ کنت۔ اسپیکر قومی اسمبلی ءَ عمران خان ءِ درگت ءَ رپورٹ دئیگ بوتگ۔ راہشون تحریک انصاف بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ مذاکرات کنگی انت گڑا ساری ءَ بیسہ ءِ ماحول جوڑ کنگ کپیت۔ ساری ءَ بانی پی ٹی آئی ءَ گوں فیملی ءُ لیڈرشپ ءَ گند ءُ نند بہ کنیں۔ اسلام آباد ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ کہ نوں مذاکرات ءِ اختیار محمود خان اچکزئی ءُ علامہ ناصر عباس ءِ گورا انت۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ ءَ پولیس اہلکارانی موبائل ءِ سرا ارش کنگ بوتگ، چریشی ءِ آسر ءَ یک پولیس اہلکارے ٹپی بوتگ۔ بنشون ءِ رد ءَ ارشکار موٹر سائیکل ءَ سوار بوتگ، چوشکہ آہانی کچ ہشت بوتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ F C north and head quarter ءِ تر ءُ تاب کتگ۔ اے درگت ءَ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ یادگار شہدا ءِ سرا حاضری داتگ ءُ شہید ءَ سلام پیش کتگ۔ جیکب آباد ءَ زالبولے ءِ گوں ڈونگی ءِ ویل ءَ پولیس ءَ مزنیں پیشرفت کتگ۔ زالبول ءَ ہوار دو ملزم دزگیر کتگ۔ پولیس ءِ رد ءَ ملزماں مریم ءَ چہ دزگیر کتگیں تلاہ ءِ بالی دزگرگ بوتگ۔ بلوچستان ءِ ضلع دکی ءِ کوئلہ پاکستان ءِ معیشت ءِ واستہ یک ارزشت داریں ستونے زانگ بیت۔ دکی کول مائنز ءَ ہمک روچ کساس 2235 ٹک کوئلہ کشگ بوگ ءَ اِنت، ایشی ءِ مالیت کساس 33.5 ملین کلدار اِنت۔ بلوچستان سروزیر میر سرفراز بگٹی ءَ جار ءِ سرا عمل درآمد کتگ ءُ تھانہ خروٹ آباد ءِ نام بدل کتگ ءُ شہید میجر انور کاکڑ پولیس اسٹیشن ایر کتگ۔ ہمے وڑا سرکاری ٹی بی سینیٹوریم اسکول ہم شہید میجر انور کاکڑ ءِ نام ءَ منسوب کنگ بوتگ۔ پاکستان رینجرز سندھ ءَ چیری ہال رسگ ءِ سرا کاروائی کنان ءَ جوگی موڑ، ملیر ءُ ایدگہ دمگ ءَ اسٹریٹ کرائم ءَ ہوار چار ملزم دزگیر کتگ، چراہاں چہ مزنیں کچے ءَ درقانونی سلاہ، دزی کتگیں موبائل ءُ نقدی زر گپتگ۔ اقوام متحدہ ءَ پاکستانی مستقل مندوب عاصم افتخار ءَ گوشتگ کہ ایران ءُ خطہ ءِ جاور ہال ءِ سرا تشویش ءُ طاقت ءِ کارمرز ایشی ءَ گیش سنگین کاں۔ مستحکم ایران پاکستان خطہ ءِ مفاد ءَ اِنت۔ سرکار ءَ پٹرولیم مصنوعات ءِ نہادانی برقرار کنگ ءِ سرا فیصلہ۔ سرکار ءَ پٹرولیم مصنوعات ءِ نہادانی نوٹیفکیشن شنگ کتگ۔ پٹرولیم ءِ نہاد 283 کلدار 17 پیسہ ءِ سرا برقرار۔ ہائی اسپیڈ ڈیزل ءِ 275 کلدار 8 پیسہ ءِ سرا دارگ بوتگ۔ ملک ءِ کوہی دمگاں آؤکیں روچاں ہور ءُ برفگواری ءِ گمان۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءَ 21 ءُ 22 جنوری ءَ تیز گواتانی ہمراہی ءَ ہور بیت کنت، چوشکہ 21 بگر داں 24 جنوری ءِ نیاما کوئٹہ، زیارت، چمن، ژوب، پشین ءُ نوشکی ءَ برفگواری ءِ گمان اِنت۔